معليش المحاميات والمحاميين هنايا، معليش استاذ خليفي، استاذ شهرة، استاذ حدادي، معليش فوالا اون جوست مارشي، اون جوست مارشي، معليش فوالا ميتيفو سور ما دوات فوالا على بالكم بلي طوماس صح، يعني الوقت الحالي ما راناش في وقت سياسي، رانا في وقت قانوني باه تكون ان شاء الله في الجزائر دولة القانون ديمقراطية، ماشي راجل سياسي اللي بني هذه دولة القانون الديمقراطية، اللي بنوا دولة القانون الديمقراطية هما نساء ورجال القانون، هما اللي يعرفوا القانون. أنا كمواطن كمناضل كسياسي أنا ما عنديش كفاءات في المجال القانوني، ولكن أنا ندير فيكم الثقة، نتوما عندكم كفاءات، نتوما عندكم مصداقية، نتوما عندكم شرعية بالنسبة للشعب الجزائري، والشعب الجزائري شاف بلي نتوما اللي وقفتكم معنا، كنتوا معنا في الحبس، وانتوما جيتوا الحبس في كورونا بلا ما تطلبوا دينار رمزي، دينار رمزي ويعطيكم الصحة. أنا كجزائري ندير فيكم الثقة، انتوما دورتوا في 48 ولاية باه تدافعوا على الحقوقيين، على المعتقلين الراي في الحبس، ويعطيكم الصحة، يعطيكم الصحة، ويعطيكم الصحة، وإن شاء الله الشعب الجزائري يدير فيكم الثقة باه تبناو دولة القانون الديمقراطية. بارك الله فيكم، مازال نشوفوا شوية بسم الله. فوالا أستاذ ياسين خليفي، فوالا أستاذ حدادي، دكتور عبد القادر، فوالا يعطيكم الصحة. فوالا يبلع خاطر، وحنايا ما عندنا حتى مشكل مع المؤسسة الأمنية في الجزائر، ولكن أي مؤسسة أمنية لازم تحترم القانون، يعني لازم يمشوا بالقانون، ما يمشوش بالتعليمات. التعليمات أي مؤسسة تمشي بالتعليمات هي ديكتاتورية، بصح أي مؤسسة أمنية اللي تمشي بالقانون هي مؤسسة ديمقراطية. يعني هذه الفكرة هذه اللي بغيت نوصلها. Voici le message que je veux faire passer. Aujourd'hui, nous ne sommes pas dans un temps politique, nous sommes dans un temps juridique. Et quand nous sommes dans un temps juridique, il n'y a que les femmes et hommes de loi qui peuvent bâtir un état de droit démocratique. Et cet état de droit démocratique ne peut être fondé, bâti, préservé, défendu que par des professionnels du droit. Et moi, en tant que citoyen algérien, en tant que militant algérien et en tant qu'homme politique algérien, je vous fais 100% confiance à vous, en tant qu'homme et femme de loi, pour bâtir un état de droit démocratique en Algérie. Et pour arriver à cet objectif, il faut remercier Cheb Jazeri, 45 millions de Jazeri. Il faut remercier les 45 millions d'Algériens. C'est grâce à, aux femmes, aux hommes algériens, qu'il y a eu une prise de conscience en Algérie. Cheb Houa, les Bien, les Hel, Banjouj Bel Azma, CSIF Jazeri, Romain. نساء ورجال القانون هما اللي بنوا دولة القانون الديمقراطية، وأي واحد أي وحدة اللي عندهم الطموح السياسي يوجدوا روحهم منا 2024 ويقدموا البرنامج، والشعب الجزائري هو اللي خير شكون اللي بغى يبدلوا المفاتيح تاع البلدية تاع المجلس الشعبي الوطني أو تاع المرادية. يعني لازم ما تقلقوش، الجزائر صاريها كيما الذري كيزيد كيخرج من كرشمو، الذري كيخرج من كرشمو ما يعرف لا يهدر لا ياكل وحده ولا يلبس وحده ولا يرقد وحده، لازم واحد يربيه. الأم هي اللي تربي، هي اللي تربي. شكون اللي يربي الديمقراطية في الجزائر؟ نساء ورجال القانون. وإن شاء الله كي هذه المؤسسات اللي يحموا الحريات تاع المواطن وتاع الشعب الجزائري يكونوا يعني قويين، يعني سوليد، هذاك الوقت إن شاء الله أي واحد أي وحدة اللي عندهم الطموح السياسي يقدروا يقدموا روحهم، يقدموا برنامج، والشعب هو اللي خير. وحنا ما عندنا حتى مشكل مع المؤسسة الأمنية، ولكن يجب أن المؤسسة الأمنية أو الشرطة أو الجدارمية أو العسكر يمشوا بالقانون وبالدستور، ماشي بالتعليمات. يعني مؤسسة أمنية اللي تطبق الدستور هي مؤسسة أمنية ديمقراطية، ولكن المؤسسة الأمنية اللي تطبق التعليمات هذه مؤسسة ديكتاتورية. وحنا رانا باغيين الجزائر في 2021 باللي الجزائر وكل مؤسسة أمنية يحترموا الدستور، يحترموا القانون، باه الشعب الجزائري يحترم الشرطي، الجدارمي ولا الجندي. ها
هذا هي الفكره، هذه هي الرساله اللي بغينا نفوتوها اليوم. واليوم صراحه والله ما فهمناش علاش جو التعليمات من الفوق، ما عارفش هذا شكون هذا الفوق، على حسب بلي الفوق كاين دوله القانون، قالوا لهم بلي ما عندناش القانون، نجوا عند خونا فريد اللي راه مكلف الاعلام وعنده ملك هنايا، وفي هذا الملك خاص يعني قلنا بلي نظموا ندوه صحفيه على المحامين ومع الصحفيين باه نهضروا على الفكره تاع دوله القانون الديمقراطيه. يعني هادو اللي تعطاو التعليمات ماهوش باغي دوله القانون الديمقراطيه في البلاد ولا كذا؟ حنا بنحوس شو نديروا الفتنه اون شيرشو با سمي لا زيزاني اون الجيري. الهدف تاعنا ما هو؟ انا على بالكم بلي خرجت من الحبس 443 يوم وانا في الحبس، دخلت بالتليفون وخرجت بالتليفون، يعني ما كانش دوله القانون. انا في الحبس وقدمنا 15 شكوى، ما كان حتى الشكوى اللي درسوها. يعني وين رانا رايحين؟ ما راناش الوقت على السياسه، ما راناش الوقت على الانتخابات، رانا في الوقت تاع نبنوا دوله القانون الديمقراطيه مع المحاميات مع المحاميين مع القضاة مع الاساتذه القانون. هذه هي الفكره اللي لازم الشعب الجزائري يدرسها ويشوف لو كان هذه الفكره تساعدنا كمواطنين كشعب جزائري او دخلنا في البير. انا في رايي شكون اللي دافع عليا كي كنت في الحبس مع كاع المحتقلين الراي؟ واحد منهم هنايا راه هنايا سي زهير مش عارف وراه زهير قدام زهير هو على عرفت علينا يا سي زهير. تفضل تفضل خويا. يعني كنا في الثانيه في الحبس، شكون اللي وقف معانا؟ محاميات ومحاميين يعطيهم الصحه، يعطيهم الصحه، يعطيك الصحه خويا هما يعطيك الصحه. على واش درنا؟ على بالكم اللي كان واحد الانسان يسموه المدعو بلقاسم زغماتي، هذا الانسان هو راه جزائري، ولكن هذا راجل القانون اللي غطني، هذا راجل القانون مدعو بلقاسم زغماتي ما احترمش الدستور الجزائري. كان واحد الماده يسموها الماده 104 تاع الدستور تاع 2016. واش تقول؟ هذه المادة تقول باللي رئيس الدولة في هذاك الوقت في 31 جويلية 2019 كان يسموه عبد القادر بن صالح، ما عندوش القانون هذا الرجل الدولة باه بدل أي وزير من الحكومة الجزائرية. وهو كان وزير العدل في نهار 31 جويلية 2019. وهذا الإنسان كان وزير بالطريقة غير دستورية غير قانونية وغير شرعية. وهذا الوزير واش دار؟ راح يعين في 3000 قضاة في 48 ولاية بالطريقة غير دستورية غير قانونية وغير شرعية. وهذو القضاة الثلاث واش داروا؟ دخلوا 300 جزائريات وجزائريين ومنهم خونا زهير وانا ياري انا معكم اليوم بالطريقة غير قانونية غير دستورية وغير شرعية. شنو معناتها؟ معناتها باللي هذا المدعو تاع برقص زغماتي ما احترمش القانون والدستور الجزائري. واش درنا؟ لانه احنا سلميين قانونيين ديمقراطيين وحضاريين، ما شاء الله عندنا محامين هنايا منهم استاذ خليفي ياسين واستاذ شهرة عبد القادر قدموا الشكوى راكم تشوفوا بعينيكم الى السيد النائب العام للمحكمات العليا. يعني بهذا الانسان العداله الجزائريه دير خدمتها، يعني هذا الانسان غير دستوري غير قانوني وغير شرعي. شوفوا بعينيكم قلنا لهم باه الشعب يدير الثقه في العداله الجزائريه، باه الشعب يدير الثقه في الحكومه الجزائريه، باه الشعب يدير الثقه في السلطات العليا في الجزائر، يجب ان اي جزائري واي جزائريه ما يكونوش فوق القانون. كما قال لي واحد النهار واحد الانسان يعطيه الصحه قال لي بيناتنا القانون، لازم باه واحد يدير ثقة في هذو الحكام لازم يحس باللي القانون فوق الجميع. pour que le citoyen retrouve confiance dans ses gouvernants dans ses dirigeants il faut qu'il ait l'impression et il faut qu'il le ressente jour après jour que la loi est au-dessus de chacun de nous. tant que les citoyens algériens n'ont pas l'impression n'ont pas la sensation n'ont pas la certitude que la loi est au-dessus des 45 millions d'Algériens, il n'y aura jamais de paix en Algérie, il n'y aura jamais de démocratie en Algérie, il n'y aura jamais de développement en Algérie, et l'Algérie ne sera jamais le leader de l'Afrique. L'objectif de notre pays, c'est que les Algériens soient heureux.
وحنايا نخدموا فيها، نقعدوا فيها، ولادنا يقراو فيها، يترباو فيها، يداووا فيها، ويبنوا ان شاء الله مستقبل فيها، باه ولادهم والاجيال اللي راهم جايين ان شاء الله يكونوا فرحانين بالجواز السفر الجزائري، ويقولوا تحيا الجزائر، تحيا الجزائر، وتحيا الجزائر، والله يرحم الشهداء. ومعليش القران الكريم في خويا، وعلى بالكم باللي اغلبيه من الشعب الجزائري مسلم. انا كمواطن جزائري انا مسلم، كان بزاف الناس ما يعرفونيش، ولكن الناس يعرفوا قيمه القران الكريم. انا ما عندي حتى طموح سياسي في هذا الوقت، على بالكم بلي انا مريض وراني نداوي في روحي، والحمد لله يعطيهم الصحه الطباء ان شاء الله، الطباء الجزائريين في مستشفى عمومي في ولايه شلف، والحمد لله يعني يقوموا بالواجب، والحمد لله عطاوني تريتمون ارفي وراني ندير فيه كما الشيبه ديال الله يرحمه اللي توفى في 2011، الله يرحمه ويوسع عليه. شفا عليكم. يعني ما هي الرساله تاعي؟ الرساله تاعي مانيش نحوس لي زانتيغي تاعي شخصي، انا الحمد لله عارفيني شويه دوكا، الحمد لله والحمد لله والحمد لله. ولكن كي تشوف الشعب تاعنا 45 مليون جزائري، كي تشوف النخبه الجزائريه اللي ما يقدروش يحضروا، يخافوا يدخلوا بالحبس ولا يدخلوا كاردافي، اللي ورانا رايحين. انا راني باغي نفوت لكم الرساله انه ما راناش في الوقت السياسي، لازم نديروا ثقه في النساء ورجال القانون باه يبنوا لنا دوله القانون الديمقراطيه. مانيش باغي باللي هذو الناس، ماشي كاع الناس في هذا النظام، يحوسوا يخلطوا، يحوسوا يكسروا في المعارضه. ما راناش في الوقت المعارضه السياسيه، رانا في الوقت الناس اللي عندهم الحب الوطن ويحترموا الدستور الجزائري ويحترموا الشعب الجزائري وقوانين الجزائريين. وشكون هذو من الناس؟ تعرفوهم شكون؟ نساء ورجال القانون، هذو هما لازم نديروا فيهم الثقه حتى ال 2024، حتى ال 2024، ومن بعد 2024 كي يكملوا المهمه تاعهم واش يديروا؟ يمدوا المفاتيح، يمدوا المفاتيح. الحزب او راجل سياسي او المراه سياسيه اللي قدمت برنامج وللشعب الجزائري بصفه عامه دار فيها ولا دار فيها الثقه، هذاك النهار كيكونوا انتخابات نزيهه وشفافه، هذاك النهار رجال ونساء القانون هما يمدوا المفاتيح، ونشكرهم ونقول لهم يعطيكم الصحه. وفي هذاك الوقت ان شاء الله السياسيين هنايا اللي يبينوا روحهم ونبينوا قدام الشعب الجزائري كامل وقدام العالم كامل انه الجزائر ديمقراطيه، فيها دوله القانون ديمقراطيه. يعني لازم ما تقلقوش، على بالكم بلي الجزائر بالك حنايا بالك نموتوا، بصح الجزائر تبقى، تبقى في 2024، تبقى في 2100، تبقى في 2200. علاش رانا نتقلقوا؟ علاش؟ بالحق اي واحد يكون عنده طموح، ولكن كل حاجه في وقتها. قلت لكم السعد اللي يخرج من كرشمو ماشي عن سعد يقول انايا نخرج من الدار ونروح للمريكان ولا الصين ولا الروس. لا با ابدا، امشي اهدر، كل وحدك، البس وحدك. يعني لازم ما تقلقوش يا جماعه الخير، يا السياسيين لازم ما تقلقوش، يا الشعب الجزائري لازم ما تقلقش. العالم راه يشوف فينا مشكل. بارك الله فيك. بارك الله، بارك الله فيك. اسكو نبو فو بوزي دي كيستيون؟ بارك الله فيك، يعطيك الصحة. سي نكاز، اسكو نقدروا نطرحوا لك أسئلة؟ نقول لكم حاجة برك معليش. هذا هو القرآن الكريم، تعرفوا به. الناس ما يعرفوش. على بالهم باللي ما كان حتى واحد يقدر يخدع ربي سبحانه، ما كان حتى واحد. عز وجل الله. يعني نحلف لكم على القرآن الكريم. والله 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 ما عندي حتى طموح سياسي من اليوم 2021 حتى 2024. والله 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 ندير الثقة في نيسا ورجال القانون باه يبنوا لنا إن شاء الله دولة القانون الديمقراطية. والله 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 ندعمهم ونكون معاهم، وأي واحد يحوس يكسرهم نوقف معاهم، باه حتى واحد يخلط فيهم ويخليهم هما كنيسة وكرجال قانون اللي عندهم كفاءات في مجال قانوني. أنا ما عنديش كفاءات
في مجال قانوني. اي واحد اي وحده اللي عندها اللي عنده كفاءات في مجال قانوني او كمحامي او كقاضي او كاستاذ قانوني يتفضل، وهما اليد في اليد يبنوا دولة القانون الديمقراطية، وان شاء الله يدخلوا في حكومة انتقالية، وهذه الحكومة الانتقالية تكون عندها كل الصلاحيات كل الضمانات من الرئيس ومن الجيش باه تبني دولة القانون الديمقراطية. والله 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 ربي شهاد، انتم راكم شاهدين اليوم، وبارك الله فيكم وياتيكم الصحه. انت بون بوزي كيسيون، تفضل تفضل. الو، ما موقفكم من رجوع المسيرات تاع الحراك؟ على حسب الشيء اللي شفتوا انكم تقصون يعني كل المبادرات اللي ظهرت في الحراك والمطالب تاع الحراك، و ايفو زاسيني دونك ودوني لا ميسيون هذه وزافوكا دونك كومون بوز اكسبليكي كيل اي فوت بوزيسيون بارابور ا او ريفانديكاسيون دو حراك لو روتور دو حراك. نهار 22 فيفري 2019 مطالب الشعب الجزائري والحراك هو كاش العودة الخمسة تاع بوتفليقة. الحمد لله الشعب الجزائري نجح في هذا الفكرة هذه، ودولة القانون الديمقراطي. اليوم شفنا باللي بوتفليقة ما كاش، بصح ما كاش دولة القانون الديمقراطي، ولكن باللي قدمنا 15 شكوى مع المحاميات والمحاميين اللي راهم هنا معنا، ومكن حتى الشكوى اللي درسوها في العداله الجزائريه. والوازن العدل هو بروحه منصب تاعو، يعني كي دخل في الحكومه الجزائريه نهار 31 جويليه 2019 دخل بطريقه غير دستوريه غير قانونيه وغير شرعيه بسبب الماده 104 تاع الدستور تاع 2016. يعني الشعب يعطيه الصحه، يعني يبين قدام العالم كامل انه الشعب الجزائري شعب سلمي قانوني ديمقراطي وحضاري متوحد. حبوا واحد ما يكسروا، يعطيك الصحه بارك الله فيك، واحد ما يتحل. بس هذا الشعب لو كان يزيد كل جمعه ولا كل ثلاثه ولا كل يوم يمشي السعيد، دوك يجي السعيد بالعقل. ما هي النتيجه؟ النتيجه باه تكون دوله القانون الديمقراطيه في الجزائر. هذا هو الهدف تاع الشعب تاع الحراك. الشعب راه باغي كما قال لهم دوله مدنيه ماشي عسكريه. بصح شنو معناتها الكلمه تاع دوله مدنيه ماشي عسكريه؟ معناتها بالكلام يعني تاع القانون، دولة القانون ديمقراطية، يعني من حق أي واحد يهضر، من حق أي واحد يخرج برا، من حق أي واحد يدير مسيرة يعبر على كلامه، ولكن لازم يطلب رخصة من السلطات. يعني سو لو ريجيم ديكلاراتيف، يعني يدير الطالب باللي اليوم نخرج ولا غدوة نخرج، والسلطة واش تقول؟ تحميه مع أو الجدرمية اللي راهم هنا معاهم يعطيهم الصحة، أو مع الشرطة يعطيهم الصحة، يعني ما يحبسهم ما يهضروا معهم ما والو، ما يدخلوا من الحبس. هل هي دولة القانون الديمقراطية؟ واحد كيحس باللي في بلاده راه حر ويحترم قوانين والمؤسسة أمنية ديمقراطية، يعني تطبق القانون مش تطبق تعليمات. هذا هو هذا هو مطالب الشعب، مطالب الحراك. ومن بعد كي كانت دولة القانون الديمقراطية، من بعد أي واحد يقدر يدير مشروع في المجال الاقتصادي السياسي اجتماعي. نعطيكم مثال من 2024، اسمح لي اسمحوا لي، يعني راني في المستقبل، راني في المستقبل. من 2014 على بالكم باللي ما عنديش كارتة تاع الفوت، ما عنديش الإقامة، ما بغاوش يعاودوا لي الباسبور، ما بغاوش يعاودوا لي البرمي. شكينا بهم أستاذ شوال عبد القادر، أستاذ ياسين خليفي، ما بغاوش كاع يستعرفوا. يعني كيفاه اليوم بغاو يديروا انتخابات وأنا كمواطن جزائري ما عنديش الكارتة تاع الفوت، ما عندها حتى معنى. من 2016 راني تحت إقامة جبرية غير قانونية، يعني 15 بوليسية قدام الدار، بوليسية جدرمية ديريس، ورانا رايحين. أنا واش نكون أنا؟ راني كيما نتوما، راني مواطن جزائري. ها دخلوني الحبس بالتليفون، خرجوني بالتليفون 443 يوم. كاش ما سمعتوا باللي دخلت المحكمة؟ كاش ما سمعتوا باللي شرعوا لي؟ والو. يعني يا جماعة الخير، ما راناش في الوقت السياسي. كي نبنوا دولة القانون الديمقراطية، كي أي واحد يكون عنده برمي، باسبور، كارتة تاع الفوت، كي أي واحد يقدر يهضر في الفيسبوك ولا برا بلا ما يدخلوه الحبس، هذاك الوقت إن شاء الله أي واحد اللي عنده طموح منكم كاع كيما راكم هنايا يتفضل يقدم برنامج تاعو ويحس باللي
الجزائر تحمي في الحريه تاعو وفي يعني الكرامه تاعو. اليوم ما خونا زهير على بالكم اللي كنا في الحبس في رحبه، حبس واحد يعني هو انا نشهد بلي كان في الحبس وهو يشهد بلي كنت في الحبس. الجزائر قاعد تشهد عليكم وعلاه يعني يعطيكم الصحه. العالم قاعد يشهد، العالم قاعد بارك الله فيك. صح ما كاع العالم وشهد. يعطيك الصحه وبارك الله فيكم. يعني قرنا في 2021 كيف واحد على حساب على جال تصريح اللي داروا في فيسبوك ولا كتب ولا هضر برا يدخلوا الحبس. هذه ما تدخلش كاع في الراس. على بالكم فرنسا، فرنسا قعدت 132 سنه كتلت 4 ملايين جزائريين وجزائريات. على بالكم باللي هذو 4 ملايين ديكلارا. يعطيك الصحه. على بالكم دي مليون. يعطيك الصحه الله يرحمهم ربي يرحمهم. على بالكم باللي نهار اللي فرنسا خرجت، على بالكم باللي قاوري ما دخلش الحبس في الجزائر؟ قاوري ما دخلش الحبس في الجزائر. وحنايا بال 2019 ما نهضركمش بال 1962 300 جزائريات وجزائريين دخلوا الحبس. يعني قاوري ما دخلش وقتلوا فرنسا قتلت 4 ملايين جزائريين، واليوم في 2021 300 جزائريات وجزائريين دخلوا بالحبس. ورانا رايحين ورانا رايحين. كلمات استاذ الله يرحمهم الله يرحمهم الله يرحمهم، ومنهم محمد تامات الله يرحمه، وكمال الدين الفرح فخار ربي يرحمه ربي يرحمه. يعني اليوم انا كذا اقتراح باه ديروا ان شاء الله دوله القانون الديمقراطيه مع الحكومه انتقاليه مع المحاميات والمحاميين والقضاة واساتذه القانون. الناس قالوا لي ما كاش مفاوضات مع العصابه. عندي سؤال، فرنسا قتلت 4 ملايين جزائريين وجزائريات، درنا مفاوضات معها ولا لا؟ درنا 4 ملايين جزائريات وجزائريين فرنسا قتلتهم، درنا مفاوضات تاع اتفاقيات ايفيان، وفرنسا خرجت عطاتنا العلم ودات لنا 50% من البترول تاع الجزائر. حتى اليوم شركه فرنسيه توتال اليوم تملك 50% من البترول تاع الجزائر. يعني شي معناتها 50%؟ 500,000 بالميه كل يوم. باطل، سمعوني مليح، باطل. فرنسا عندها 50% من البترول تاع الجزائر، باطل. ولو كان راني نكذب يدخلوني الحبس. على بالكم بلي انايا نقابل كلمه الحق نقولها نقولها، ماشي خرجتها من راسي، بالوثيقه بالدليل بالبرهان. فرنسا اليوم هاي تكسب 50% من البترول تاع الجزائر، يعني معناتها باللي فرنسا عندها 50% من البترول تاع الجزائر، باطل غاتوي. ما هو الحل؟ ما هو الحل؟ بالنسبه ليا هذا راهي تاعي برك، ما تفهموا مليح. انا هذه الحكومه الانتقاليه ما تدخلش فيها، قلت لكم حلفت لكم على المصحف على القران الكريم ما تدخلش فيها، يعني ما عندي اوكان انتيغي، ما عندي حتى فائده. ولكن هذو النساء ورجال القانون، هذو النساء ورجال القانون عندهم كفاءات في مجال قانوني، يعني يقدروا يبنوا لنا دولة القانون الديمقراطية. هذو الناس عندهم فني كفاءات بيعودوا كاع لي كونترا تاع الغاز وتاع البترول. وكان واحد المادة يسموها بالفرنسوية شانجمون دي كونديسيون ايكونوميك، بالعربية تغيير الشروط الاقتصادية. يعني هذه المادة هذه لو كان تطبقوها مع النساء ورجال القانون نعاودوا كاع لي كونترا، وبالعقل يعني كل عام نزيدوا ندخلوا شويه مصروف باه نوكلوا الشعب الجزائري. وشفتوا بلي الرئيس كي قال لهم بلي نعطي مليون للشعب الجزائري ما يقدرش يعطيها، باسكو ما كانش دراهم في الخزينه الجزائريه. ان شاء الله انا قلت لكم مانيش راجل قانون، ولكن مع النساء ورجال القانون اللي عندهم كفاءات في المجال الاقتصادي وفي المجال المالي نقدروا لو كان نديروا فيهم الثقه نعاودوا لي كونترا تاع الغاز وتاع البترول وندخلوا الدراهم حتى نوصلوا 75% من البترول والغاز تاع الجزائر للصناطر شركه وطنيه. اليوم عندنا 50%، يعني على 5 سنين ان شاء الله نزيدوا ندخلوا 25% بالدراهم اللي جونا بالبترول وتاع الغاز. على هذا الشيء قلت لكم باللي ما راناش في الوقت السياسي، رانا في وقت قانوني. وشكون خرجنا من الازمه السياسيه وبالازمه الاقتصاديه؟ نساء ورجال قانون، ولكن لازم الشعب الجزائري يدير فيهم الثقه، وانا كمواطن جزائري ندير فيهم الثقه 100%. بس الشعب مازال يوقف. لو كان تشوفوا باللي هذو نساء ورجال قانون ما يديروش خدمتهم،
بالحق الشعب يخرج ويقولهم يا ولاد الجزائر يا بنات الجزائر درنا فيكم ثقة بس راكم تعوجوا. نو بإذن الله بإذن الله بإذن الله هذه الثقة للشعب الجزائري يديرها في هذو النساء ورجال القانون إن شاء الله تكون ثقة اللي تجيب لنا النتيجة تخرجنا بالديكتاتورية تخرجنا بالتعليمات وباه الشعب الجزائري يكون عنده مستقبل في بلاده يخدم في بلاده يسكن في بلاده ويحلم في بلاده إن شاء الله. Voici l'objectif de cette double mission que j'ai proposée aux femmes et aux hommes de loi de bâtir un état de droit démocratique et de renégocier patiemment, légalement, tous les contrats de gaz et de pétrole grâce à une clause qui figure dans tous ces contrats et qui s'appelle « changement des conditions économiques ». Une des raisons pour appliquer cette clause des changements des conditions économiques, c'est la crise du corona. La crise du corona a fait tomber l'ensemble des économies mondiales, dont l'économie algérienne. Donc c'est un motif pour demander un arbitrage international et demander l'application de cette clause des changements des conditions économiques afin d'obtenir d'ici 5 ans, Inch'Allah, 25% de revenus supplémentaires à la Sonatrach, compagnie pétrolière algérienne, au peuple algérien et au budget algérien. يعني انا نظن في رايي لازم ما تقلقوش وسمحوا لي دائما نهضركم كما يقولوا في القران الكريم كما يقول ربي سبحانه وتوصوا بالحق وتوصوا بالصبر لازم واحد ما يتقلقش نمشوا دوقا دوقا انا مانيش متقلق مانيش متقلق خويا زهير باش راك متقلق ولا لا مانيش متقلق انا نقعد نناضلوا جوسكو بو كما قالوا هما يعطيك الصحه ايام على جال بلادنا على جال ولادنا دول العداله والقانون هذا واش يحلم بها كاع الشعب الجزائري وإن شاء الله أنا نتيقوا في رجال في منا جزائريين منا رجال قانون هكذا اللي يقدروا إن شاء الله يوصلوها كما يقولوا بر الأمان والإنسان اللي ما عندوش طموح شخصي أنا عندي اسم هذا هو بالرأي اللي ما عندوش طموح شخصي اللي ماهوش طامع هو يخلي مبادرات يمشيو تاع الناس كل واحد عنده فكر كل واحد عنده مبادرة يديروا مبادرات وإن شاء الله اللي توصل للطريق البر الأمان يا خويا الشعب يزكيها وهذه هي ان شاء الله يا خويا هذا واش نتمنى ان شاء الله بارك الله فيك بور كواليز افوكا دابور واحد شي زافوكا ثاني لو رول دي زافوكا مع لا بريزيدونس انت سيتي في 2024 حتى لاري دو لا فان دو مونداط بون كاين لي ديتاي كل موند شيرش دي ديتاي سوا دو رول ناسيونال et international, de rencontre avec des partis politiques et des visions, de rencontre le rôle de l'Al-Hirak et des visions. Très bien. انا على بالكم اللي درست التاريخ والفلسفه في جامعه سوربون في باريس واش تعلمت كاع المرحله الانتقاليه اللي داروها في اوروبا في امريكا في اسيا شكون اللي بنى دوله القانون الديمقراطيه في بلاد خرجت من الديكتاتوريه ديسا ورجال القانون نعطيكم مثال في اسبانيا في كانت ديكتاتوري فرانكو شكون اللي دار الديمقراطيه دار داروا ديمقراطية محاميين مع فيليبي غونزاليس اللي كان وزير أول والملك إسباني ملك يعني داروا مفاوضات داروا اتفاقيات يعني باه نخرجوا في نهار من الديكتاتورية اللي هي الديمقراطية اللي يقول لكم بلي في نهار نقدروا نخرجوا منها ويعني نظام يبدل لكم مفاتيح راه يكذب عليكم باسكو التاريخ راه يقول بلي مرحلة انتقالية باه تجيب نتيجة اللي قلها الوقت اللي قلها الوقت كما قلت لكم الذري كيخرج من كرشمو ما يزيدش يهضر وياكل وحده ويلبس وحده ويقرا وحده ويحوس وحده لازم باه موت ربيه كيف كيف الديمقراطيه لازم رجال القانون او محاميين او قضاة او اساتذه القانون هما اللي ربوا الديمقراطيه هما اللي بنوا المؤسسه ديمقراطيه مؤسسه امنيه ديمقراطيه كما اللي راكم تشوفوا فيها تشوفوا ما فهمت والو اليوم ساعة قالوا لنا ممنوع بان نروحوا نديروا ندوة صحفية يعني في مقر خاص يعني هما ابارامون راهم باغيين ملي نديروا ندوة صحفية برا ما فهمناش ما فهمنا والو يعني نصوروا للشعب نصوروا للشعب معليش معليش صور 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 بين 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 اوتوكا يعطيهم الصحة يعطيهم الصحة ولكن ماشي عقلية هذه حنا رانا باغيين نمشوا بالقانون بالقانون قلنا باللي قلنا يعني الشرطه قلنا الجدرميه قلنا يعني كاع السلطات باللي اليوم الزوج ونص نقدموا ندوه صحفيه قلنا صح الله الله يعاونكم الله يسهل وصلنا هنايا حبسونا ما فهمنا والو يعني ماشي حبسونا منعونا لازم نحضر الكلام يعني عندهم معنى قانونيه منعونا منعونا
يعني معليش لا علينا لي زيتاب. اليوم رانا 2021، عندنا الرئيس في البرادية فوطاو عليه، ناس يقولوا باللي ماشي شاف فوطا عليه، كان في برك اللي فوطات عليه، ما تدخلش هذا الموضوع انايا. ناس يقولوا باللي بالك الخارج اللي داروه ولا بالك الكلون اللي داروه، انا ما تدخلش هذا الموضوع. انا نعرف باللي اليوم كان الرئيس في المرادية يحترموه 195 دولة في العالم. هذا الرئيس على بالكم بلي راه مريض، شفتوا بلي هادو 4 شهور اللي فاتوا فات 3 شهور في الخارج، راه مريض، ربي يشافيه، رانا مسلمين مهما كان الحال ربي يشافيه. انا فاني راني مريض، ما نقولش على روحي ربي يشافيني، يعني باش نوصلكم امين ان شاء الله، نوصلكم برك الرساله. اليوم كان ناس في الحراك يقول ماشي دوله مدنيه ماشي دوله عسكريه، راني معاهم بصح قانونيين. شي معناتها؟ معناتها دوله القانون ديمقراطيه، من حق الشعب الجزائري يطلب دولة القانون ديمقراطية. يعني هذه دولة القانون الديمقراطية ماشي راشد الكازي يقدر يبنيها، لازم الناس عندهم كفاءات في مجال قانوني، محاميين قضاة واساتذة القانون. لو كان ما ديروش الثقة هذو الناس باه يبنوا دولة القانون في مدة 3 سنين، نبقاو كما رانا اليوم، كما كنا في 88، كما كنا في 2001، كما كنا في 2011، كما كنا في 2019، يعني نبقاو في نفس المشكل. احنا رانا باغيين نخرجوا من هذه الازمه هذه، وعلى بالنا باللي السياسيين في الوقت الحالي ما يقدروش يخرجونا من هذه الازمه سياسيه اخلاقيه وقانونيه، لانه ما عندهمش الكفاءات في مجال قانوني. عندهم كفاءات ممكن في مجال اقتصادي، في مجال اجتماعي، في مجال اعلامي، ولكن ما عندهمش كفاءات في المجال قانوني. هذو الناس ما بغيناش نوخرهم، لا، نقول لهم وجدوا رواحكم، وجدوا برنامج الشباب في مجال اقتصادي اجتماعي سياسي، باه منا 2024 تقدموا برنامج تاعكم، وان شاء الله الشعب يدير فيكم الثقه، تكونوا رئيس البلديه ولا النائب ولا السيناتور ولا رئيس الجمهوريه. انا تعلمت حاجه، لماذا الفيس ما نجحش في 91؟ لماذا رئيس محمد بوديف قتلوه 29 جوان 1992، تعرفوا علاش ولا لا؟ اسمحوا لي، قلقوا قلقوا قلقوا، يعني ما درسوش وسرة في اوروبا، في امريكا، في اسيا، كي بلاد تخرج من الديكتاتورية. مستحيل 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 باه في 24 ساعة او في شهر او في عام ديكتاتورية تولي ديمقراطية، هذه مستحيل. يا دي زيتاب كيما الذري يخرج من كشمو، مستحيل ما يقبض الطيارة وحده ويروح لأمريكا ولا الروس ولا الصين، إلا قدا الوقت، إلا قدا دي زيتاب. وهذو لي زيتاب شنو؟ لازم نديرو ثقة في هذو النساء ورجال القانون باه يدخلوا في حكومة انتقالية للرئيس والجيش، هما يمدوا لهم الصلاحيات، يعني ما يمشوش بالتليفون، عندهم صلاحيات وعندهم الثقة تاع الشعب الجزائري. لو كان ما عندهم الصلاحيات وما عندهمش الثقة تاع الشعب الجزائري، واش يصرى لهم؟ يشروهم، يسكتوا، ونبقوا في نفس المشكلة. ولكن باه هذه الحكومة الانتقالية دير خدمتها، يعني تبني دولة القانون الديمقراطية، وتعود لي كونترا تاع الغاز وتاع البترول، باه ندخلوا شوية دراهم، باه نوكلوا الشعب الجزائري، باه نداو الشعب تاعنا في المستشفيات، باه نقروا ولادنا في المدرسات، وباه أي واحد يقدر يخدم ويسكن في بلاده إلا خدنا دراهم. هادو هما النساء ورجال القانون، هما اللي ساعدونا يعاونوا الجزائر والشعب الجزائري باه ندخلوا دراهم. أنا على بالي وراهم دراهم، دراهم راهم في البترول وفي الغاز، ماهمش في البنكة تاع العصابات. على بالكم هذه العصابة اللي دخلوها الحبس، هل شفنا دوره منهم اللي دخل الخزينة الجزائرية؟ مكاش. سي دي كلوبينات، سي دي سنتيم، واش عندهم هادو؟ ولكن واش عندها توتال؟ واش عندها ايني ايطاليانية؟ واش عندها ريبسول اسبانيولية؟ واش عندها بريطانيا بريتيش بتروليوم؟ واش عندها كيسموها الشركة الألمانية ما نسميهاش راهي في رقان بالملاير؟ لازم نديرو مفاوضات معاهم باه ندخلو دراهم للخزينة الجزائرية،
درجة بدرجة دوقة دوقة حبة بحبة إن شاء الله. Et qui va renégocier ces contrats? Qui va installer cet état de droit? Les avocats. Donc, اليوم 2021 رئيس تبو يبقى في المورالية، الجيش يبقى في الكازيرنا، يديروا مفاوضات، ماشي أنايا، النساء ورجال القانون، مفاوضات مع الرئيس ومع الجيش، فهذه الحكومة الانتقالية اللي فيها فقط النساء ورجال القانون يكون عندها الصلاحيات والثقة تاع الشعب باه يكون عندها برنامج حتى لديسمبر 2024 في هذو ثلاث سنين واش يديروا؟ مؤسسة ديمقراطية اللي تحمي الحرية تاع المواطن وتاع الشعب. نعاودوا الدستور. الدستور اللي يحترم الشعب، اللي يحترم القوانين، اللي يحترم المواطنين. شكون يعاود الدستور؟ حكومة انتقالية هي اللي دير اللجنة مع الناس، يعني نساء ورجال القانون اللي عندهم كفاءات في المجال الدستوري. يعني ماشي واحد سياسي دخل روحه في الموضوع الدستوري. الراجل مناسب في مكان مناسب. أنا كمواطن جزائري ما عندي حتى كفاءات في المجال الدستوري ولا قانوني. لو شوا دي بيرسون. نعطيكم مثال. حكومة انتقالية، شكون يدخل فيها؟ أنا نعطيكم أسماوات اللي قاعد نعرفوهم. نعطيكم مثال، أستاذ عبد الغني بادي، أستاذ نور الدين أحمين، أستاذ ساسين كاز، اسمح لي. سيل سون دو بونز افوكا، دو بونز افوكا في لي بليدواري إلى آخره. سان فو با دير كو ساسوا دو بون نيغوسياتور، جيستيونير ولا نيغوسياتور ولا دو بون بوليتيسيان، باسكو المشكل كي ناخذوا القرار اللي تحكي عليه أنت يجي بعد قرار سياسي، سادي كاين قرار سياسي اللي يقول أون فا رينيغوسيي. سي سا البروبليم، ماهوش قرار افا جوريديك كي فا دير أون فا، سي توجور أون ديسيزيون بوليتيك. معليش نجاوبك؟ شكون اللي دار اتفاقيات ايفيان؟ فرحه عباس هو اللي دار اتفاقيات ايفيان؟ ماشي هو اللي دار اتفاقيات ايفيان، هو اللي كان رئيس الحكومه مؤقتا للجمهوريه الجزائريه. اللي داروا اتفاقيات ايفيان ناس اللي كان عندهم كفاءات في المجال القانوني، ومنهم محمد بن يحيى ربي يرحمه، اللي من بعد كان وزير خارجيه، وزير اعلام، وزير التربيه. يا جماعه الخير، كل راجل مناسب في مكان مناسب، راجل سياسي مكان ما دخلو باه يبني دولة القانون الديمقراطية. لازم الشعب الجزائري يفكر شوية. واحد أستاذ قانون، هل يقدر يدير يقري الناس في المجال الرياضيات؟ مستحيل. راجل مناسب في مكان مناسب. المشكل الأساسي اليوم في الجزائر مكاش دولة القانون الديمقراطية. لازم نساء ورجال القانون اللي عندهم كفاءات في المجال القانوني هما اللي لازم يدخلوا في هذا بالنسبة ليا في هذه الحكومة انتقالية. وشكون اللي عاود لي كونترا تاع الغاز وتاع البترول؟ بالنسبة ليا ماكسيموم 15 واحد. سور كيل باز؟ سور كيل باز؟ لا باز كفاءات في مجال قانوني، قانون اجتماعي، قانون اقتصادي. شحال عندنا من افوكا سور الجير؟ كوكي يا بيبي دوك جاوب. الحمد لله عندنا الجيش الجبة السوداء، كاين الحمد لله 47,000 محاميات ومحاميين، وزيدوا عليهم القضاة الحمد لله. شفتوا، نعطيكم مثال صدر الدين مرزوق قاضي، هو ما شاء الله بين قدام الشعب الجزائري كامل باللي عنده مبدا، عنده لي برانسيب، وخرجوه ووقف. يعني كان الناس ما شاء الله اللي عندهم كفاءات في المجال القانوني والشعب يدير فيهم ثقه. مانيش نقول لكم بلي هادو 100% ملاح، بصح كي تجيبوا 15 واحد لو كان سيبوي فيه 6% حاجه مليحه، ديروا 15 على 6 طاحت 90. يعني كي تجمعوهم كاع هادو الناس والشعب راه يشوف هادو ما يخدموش وحدهم. يا جماعه الخير، تعرفوا البصل ولا لا؟ استراتيجيه تاع البصل. البصل كي داير في الوسط؟ لا بنفهمكم مليح سيدي، كوش بيغي فيها حتى على روحك. معليش باش الشعب يفهم، لا استراتيجي دو لونيون سي كوا؟ vous avez la couche centrale, c'est le gouvernement de transition. Autour de la première couche, il y a les militants du Hirak. La troisième couche, vous avez les intellectuels, Nokhba. La quatrième couche, vous avez les partis politiques. Et la cinquième couche, vous avez le peuple algérien. Yani, tout le monde aura les yeux rivés sur les déclarations, les actions et les projets entamés, développés, mis en place par ce gouvernement de transition de la République algérienne. Laissez-moi aller dans cette terre. Je connais des différents éviants. الحكومة مؤقتة للجمهورية الجزائرية. شكون
اللي بنينا دولة القانون الديمقراطية بالنسبة لي الحكومة انتقالية للجمهورية الجزائرية. Il faut s'inspirer des leçons du passé, de notre passé. يعني لازم واحد يدرس. Le préalable. يعني باه نبداو هذه المبادرة هذه لازم نديرو كيما اليوم ندوة صحفية نقدموا الاقتراح مبادرة للشعب الجزائري. تفضل. نديرو كيما اليوم. استنى 15 افوكا ولا 20 افوكا باش يتلاقاو. ما يخليناهمش. نديرو كيما اليوم هكذا. معليش معليش. نهضرو برا. معليش نروح للدوار. نجيو للدوار ما نتماكم ما يخليوناش. لا معليش نعطيك مثال ولا لا؟ شوفوا. بد فهموا بلا بد فهموا بلا سور لي لي بيير لي بريال معليش في ريبونس هكا شوف معليش معليش هكا شوف هذه قلت لكم بلي مفاوضات ايفيون درناهم بالقاسم كريم الله يرحمه رضا مالك محمد بن يحيى هذو الناس كانوا عندهم عائلتهم اللي قتلوهم ربي يرحمهم ولكن داروا مفاوضات مع فرنسا العدوه وجابوا نتيجه اتفاقيه ايفيون علي نسمع في الجزائر دخل الجزائر وخارج الوطن ناس هم يقولوا بلي ما كاش المفاوضات يا جماعة الخير فرنسا 4 ملايين جزائريين قتلتهم ودرنا مفاوضات معاها وربحنا الإعلام الجزائري أنا ما عندي حتى مشكل أنه هذو نساء ورجال قانون اللي عندهم كفاءات في مجال قانوني وعندهم الثقة ثقة من الشعب الجزائري يبدأوا السمانة الجاية إن شاء الله العيد النصر 19 مارس يبدأوا مفاوضات في المرادية مرادية تاع الشعب الجزائري ماشي تاع شخص واحد مرادية في الدستور الجزائري مرادية تاع 45 مليون جزائريين إن شاء الله يديروا مفاوضات مع الرئيس مع الجيش باه الرئيس يبدلهم كاع الصلاحيات باه يبنوا لنا إن شاء الله دولة القانون الديمقراطية هذا هو بالنسبة لي الحل الوحيد وناس راهم يقولوا باللي ما يديروش مفاوضات معهم نسقسيهم لماذا درنا مفاوضات مع فرنسا اللي قتلت لنا 4 ملايين جزائريين لماذا درنا مفاوضات مع الناس اللي قتلوا 250 ألف جزائريين وحتى اليوم كاين 18 ألف مفقودين لازم واحد يستعقل شوية ويشوف المستقبل تاع بلادنا باه القطرة تاع الدم ما تسيش في بلادنا أنا ندير مفاوضات مع أي واحد اللي عنده البطاقة الوطنية الجزائرية باه نخرجوا من هذه الأزمة سياسية باه نخرجوا من هذه الأزمة اقتصادية وباه ولادنا كاع كيما رانا اليوم راكم تشوفوا ولادنا راهم هنايا باه يكون عندهم مستقبل بارك الله فيكم وإن شاء الله كاع كيما رانا نبدو لكم دولة القانون ومستقبل في بلادكم إن شاء الله يعطيكم الصحة La réforme de la Constitution, le rôle de Toubou et le rôle de ce nouveau gouvernement. Là, est-ce que les avocats roumains déroulent le nouveau gouvernement? Je vais vous répondre. À partir du moment où il y a des négociations directes, Al-Mouradi, entre le président de la République, les représentants de l'armée et ce que j'appelle les représentants juridiques du Hirak, l'objectif c'est d'arriver à ce que le président cède toutes les prérogatives, c'est-à-dire le pouvoir exécutif, à ce gouvernement de transition de la République algérienne, que j'appelle le GTRA, gouvernement de transition de la République algérienne. Donc ce gouvernement de transition aura toutes les prérogatives, il y a les coups de salariés, ben, il y a les moussassettes, les et pour enclencher une constituante avec des professionnels du droit, avec des professionnels de la Constitution. Donc l'objectif, d'ici 2024, c'est mettre en place une constituante, une nouvelle constitution, mettre en place des institutions démocratiques solides, que chaque citoyen se sente en liberté et protégé par la loi, et que personne ne soit au-dessus de la loi. Et en 2024, il y aura des élections présidentielles, législatives et municipales. Yarni, en 2024, l'Algérie sera vraiment, Inch'Allah, un État démocratique. La gestion des affaires économiques et sociales des Algériens. Le gouvernement. Ce gouvernement de transition de la République algérienne aura une double mission. Désigné par qui d'abord ? J'ai proposé des noms. J'ai proposé des noms, mais chacun, chacune qui a des noms à proposer, tfadal. Mais il faut que ce soit uniquement des femmes et des hommes de loi. Le ministre de l'économie, c'est un homme de droit ?
الوازير الاقتصاد على بالك بلي ما عندناش وزير الاقتصاد، عندنا الوزير الماليه يعني يصرف ما يديرش، ما عندوش نظره استشرافيه. وزير الطاقه، وزير الطاقه قال لازم يكون، يجب ان يكون رجل قانون بيعود لي كونترا تاع الغاز وتاع البترول. انا رجل سياسي ديروه في ديروه وزير الطاقه واش نربحوا معاه؟ ما يعرفش قال لي كونترا تاع الغاز وتاع البترول، ما يعرفش يقراهم. شوفوا في المجال المالي، مجال اقتصادي، مجال اجتماعي، مجال سياسي، مجال قانوني، مجال داخلي، الامني، يجب ان كاع هذو الوزراء وزراء يكونوا قانونيين. Vous savez qu'il y a des spécialités en droit, le droit financier, le droit fiscal, le droit de l'environnement, le droit social, le droit constitutionnel. Le droit recouvre l'ensemble des interrogations, des préoccupations du peuple algérien. Je crois qu'il est temps, il est temps d'avoir un gouvernement professionnel. Le président, dans le schéma que je propose, aura simplement un rôle d'arbitre. Le schéma politique que je propose est un schéma qu'on appelle en Occident un schéma de cohabitation. C'est-à-dire que le président, en tant qu'arbitre, laissera le chef du gouvernement gérer les affaires de l'État, toutes les affaires de l'État. C'est-à-dire qu'il ne pourra pas intervenir dans les affaires de l'État, sauf si certaines choses ne sont pas respectées. Par exemple, la souveraineté nationale, des problèmes de défense nationale. Par exemple, est-ce qu'on intervient ou n'intervient pas en Libye? Est-ce qu'on intervient ou n'intervient pas au Mali? Cela se fera en pleine intelligence entre le président de la République et le chef du gouvernement. C'est le ministre de la Défense. Mais dans ce cas de figure, expressément, il va y avoir une entorse à la Constitution. Alors je vais vous expliquer. Puisque vous demandez au chef de l'État de céder des droits constitutionnels. Non, j'étais très précis. Réforme, hein. Le chef de l'État en aucune manière ne cédera ses droits constitutionnels. Il déléguera le pouvoir exécutif, c'est-à-dire qu'il laissera faire. Il laissera faire le chef de gouvernement appliquer sa politique qui est la mise en place d'un état de droit en Algérie et de renégocier tous les contrats de gaz et de pétrole. C'est ce que j'appelle la cohabitation. C'est ce qui s'est passé en France, entre 86 et 88, et entre 93 et 95, il y avait un président socialiste et un gouvernement de droite. Ça, là, on est dans une redéfinition des missions, mais pas dans la transition. C'est un gouvernement de transition. Je suis pour la stabilité des institutions, je suis pour le respect actuel de la Constitution, à condition que le gouvernement de transition ait toute latitude et toute liberté pour mettre en place une constituante et faire voter avant 2024 une nouvelle constitution qui respecte réellement les droits des citoyens, les droits privés, les droits publics de l'ensemble des citoyens algériens. C'est très important de rester dans la continuité constitutionnelle actuelle de façon à assurer la stabilité des institutions et qu'il n'y ait pas de l'instabilité politique en Algérie. Vous savez, Cham Jazeri a kerh bel mashakil, dem el intikhabat. La question lancinante. Oui, تفضل. Est-ce que vous pensez qu'il va y avoir des répondants? Est-ce que le Mouradia va répondre éventuellement favorablement à cette... Alors, je n'ai aucune certitude, mais j'ai l'impression, mais ce n'est pas vérifié cette impression, que dans la mesure où nous sommes entourés par des éléments de la gendarmerie nationale et qu'ils nous laissent faire cette conférence de presse improvisée sans aucune entorse, sans aucune difficulté... Mais c'est la fin, hein. J'ai l'impression, et ce n'est qu'une impression, qu'ils sont à l'écoute. Inch'Allah, ils sont à l'écoute. Et Inch'Allah, ils vont comprendre que c'est une solution. Je n'ai pas dit c'est la solution. En tout cas, je n'ai pas vu d'autres propositions. C'est la première fois qu'une plateforme est proposée au peuple algérien. Elle est l'oula, n'est-ce pas, les moubadara qui est là, pour que je m'aide l'esma, siyasiya, ijtimaïya, hlaqiya, doustouria, faljazair. Moumken, en tout cas, n'est-ce pas, au gars, à comme tu fous, Mouhamir, à m'sactine, à comme tu fous. Elle est le hajjali mléha. Hadou Mouhamiyat, Mouhamiyin, Nisa ou Rijal Kanout al Maïdan. Hadou Hatou Mouhamad Matar Hondoro, Bahi, Bahi Wokfou, Al-Monadilan, Takalina Rai, Al-Habs. Donc, moi, j'espère qu'il y aura de l'écoute, Inch'Allah. C'est dans l'intérêt général du pays, de l'Algérie, et dans l'intérêt général du peuple algérien. Moi, ce qui me dérange un peu, bon, c'est entre guillemets, pourquoi les avocats, ou les hommes de droit, je vais dire, de loi, ou les intellectuels, les sociologues, les psychologues, les psychiatres, beaucoup de gens
اللي عارفوا هالي دومين. Votre question est très pertinente. Ah oui, et je vais vous répondre moi, en essayant. Moi, je ne crois pas rien les avocats. Je suis un peu gêné. C'est des amis à moi. Hein. Ce n'est pas des ennemis. Hein. Non, il y a avec ça. Il y a la démocratie. Voilà. Aujourd'hui, le problème essentiel. Il y a les problèmes amers. Il y a des tas de choses. Mais qu'est-ce que tu veux dire, démocratie? Les abdos, mais les fondations. Les fondations, mais qu'est-ce que je veux dire? Qui va peut-être devenir bâtir ma cam la première étage, deuxième étage, troisième étage, alors que les fondations elles sont pas solides, elles sont toutes fragiles. Vous savez, l'état de droit démocratique constitue la fondation d'un pays. Quand vous avez cette fondation solide, vous pouvez faire le premier étage éducation, deuxième étage justice, troisième étage santé, quatrième avec étage un avocat. Les hommes de loi, des femmes oui, et des hommes de oui, loi. Pas avec pourquoi, un homme qu'avec, de loi. Est-ce que vous croyez que Rachid Nekaz ou Karim Tabou ou M. Belhabès ou M. Jamallah ou M. Choukri Jilali sont compétents pour mettre en place un état je de droit? Je ne parle pas de politiciens. Il de y a des gens qui ont l'éducation. Vous parlez de l'intelligence, il y a des gens qui sont vraiment fourques. L'éducation. Alors, je vais aller un avocat ou un chalicid qui est vraiment spécialiste au sens clair. Alors, je vais aller un avocat ou un chalicid à Taka. Alors que, oui, Taka. Lui, psychologue, ou l'atbib, ou l'ingénieur, ou chef de l'OBO, il nous l'aide de l'Atalkanon. Alors, il y a de l'Atalkanon, vous êtes cette personne. Hadou Nes, Nestakoum, Behikitboulna, Barnamej. التربية، الاقتصاد، في الاجتماع، في السياسة، هذو نستحقهم بيخدموا مع السياسيين يوجدوا رواحهم من 2024 ويقدموا برنامج تاعهم ما شاء الله كل واحد في مجال تاعه والشعب الجزائر هو اللي يخير بصح في الوقت الحالي في الوقت الحالي إلا قلنا الناس اللي عندهم كفاءات في مجال قانوني اسكو انجينيور ولا طبيب يقدر يعاود لي كونترا باه يجيب لنا الدراهم بالبترول والغاز بوركوا با وي بوركوا با ولو كان صح Là, maintenant, on est là, c'est non, le système. C'est en, avec tous mes respects, chacun doit être dans son champ de compétences. L'avantage des hommes de loi, c'est qu'ils sont spécialisés dans différents domaines. Je l'ai dit tout à l'heure, le droit constitutionnel, oui, le droit politique, le droit économique, le droit des affaires, le droit social, le droit de l'environnement, le droit culturel. Donc, avec ces hommes et des femmes de loi, nous avons toutes les compétences réunies pour gérer un gouvernement de transition de la République algérienne d'ici décembre 2024. Et ces différentes compétences que vous avez citées, les ingénieurs, les médecins, les psychologues, les ethnologues, nous en avons besoin pour travailler à la construction de programmes politiques dans le cadre des partis politiques. Et bien sûr, nous encourageons ces différentes compétences pour adhérer à des partis politiques et à réfléchir et proposer un programme dans tous les domaines d'ici 2024. Pourquoi vous êtes pressé, Charles? Je suis pressé, c'est parce que l'Algérie est au bord du gouffre. Oui, mais c'est... Voilà, donc trois ans, c'est déjà beaucoup. Sur la réforme de code on a perdu deux ans déjà. Oui, justement. Le gouvernement de transition sera constitué d'avocats. Oui. Des hommes et des femmes de loi. Des avocats, c'est-à-dire on va avoir un avocat ministre de l'éducation, un avocat ministre de l'énergie. C'est ça. Je me suis mal fait comprendre. C'est le droit. Des femmes et des hommes de loi. Avocats, juristes, juges, des hommes de loi, professeurs. C'est toujours la même corporation. Mais cette corporation, elle est multiple, elle est variée. Vous savez, par exemple, juste à l'université, des hommes de loi. De tout temps, le politique a toujours eu recours à l'expertise juridique. Mais le problème aujourd'hui, le problème. Enfin, Damon Kaina, c'est-à-dire, quand par exemple, l'ANEA, je m'attends dans les chefs d'entreprise, j'ai un contrat à signer, je le soumets à mon avocat, Galchoukri, s'il n'a pas fait une faille. C'est ça. Il a de l'expertise, la Kaina, les hommes doivent faire. Mais c'est-à-dire qu'on se retrouve avec un gouvernement où, de bout en bout, c'est des juristes, c'est des magistrats, c'est d'anciens magistrats, c'est des avocats, etc. Là, c'est. Mais parce que c'est une mission qui est limitée dans le temps. Allez, la mission, t'as. Là, t'es comme un exemple, Kosovo. T'as vu Kosovo, qui m'a chargé de la Yougoslavie. Ou Asra. Asra, t'es le fils, là, t'as le fils, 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 t'as
في هذيك الدوله ومن بعد السياسي اللي دخلوا في اللعب. يعني كل حاجه في وقتها. انا لا قلت لكم الذري رانا كيما ذري صغير يخرج من كرشو الحراك مي خرجنا من كرشنا اي 1962 خرجنا من نو لا بروف رانا مثلنا في ديكتاتوريا نو باسكو اون برينسيپ اون برينسيپ لو ريجيم اونيك ا بري فان 89 اون برينسيپ بون maintenant il y a eu des dérives là on est en train de vivre pourquoi il y a eu des dérives devinez pourquoi bon il y a eu des dérives قولي علاش قولي علاش on peut لا لا حاجه سهله انا نجاوبك معليش علاش علاش من 89 ما قدرناش نخرجوا من هذه الازمه السياسيه لانه ما كاش دوله القانون في الجزائر باسكو السياسيين تقلقوا نعطيكم مثال في 91 كانوا تشريعات لو كان داروا مفاوضات واتفاقيات مع السلطات مع شديب الجديد كل رئيس شديب الجديد قاعد في المراديه والحكومه الفيس هو يديها كل رئيس محمد بوضياف ربي يرحمه ما تقلقش كما قالوا بلي اي واحد يتحاسبوه كون قالهم معليش العفو شمل ما نبقاوش في الازمه اللي رانا فيها اليوم لازم واحد يدرس التاريخ تاع بلاده ويدرس التاريخ تاع العالم ما نيش باغي كمواطن جزائري كمناضل وكسياسي نزيد ندير الغلطه اللي داروها في 91 وفي 92 ان شاء الله لازم ندرسوا التاريخ تاعنا باش نسيبوا حل سياسي وباه الجزائر يكون عندها دوله القانون الديمقراطيه مع الناس اللي عندهم كفاءات واللي ما عندهمش الطموح السياسي المشكل سما بيرسون اللي يديروا لا ريفورم دو كود الكتورال بعد الفيشي الكتورال على بالك اللي هو صعيب هو سي جو كودي تري بيان لا كيسيون دو فيشي الكتورال باسكو جامي با دو كارت دو فوت انايا نهار يعطوني كارت تاع الفوت هذاك النهار دير الثقه في هذا الصوره في هذه الحكومه لا ريفورم دو كود الكتورال يتعاود ما يتعاودش كيفاش بيان سور يفو تو ريفير سور لورغانيزاسيون لا بريباراسيون دي زيليكسيون كومو مون شير كومباتريوت اي فو اكزيرسي ان ميتي ديو ان نوبل qui est le métier de journaliste, c'est-à-dire de transmettre le message à l'ensemble de l'opinion publique algérienne. Tant que nous n'avons pas des professionnels du droit qui s'occupent de l'ensemble des domaines d'activité de l'État algérien, de l'économie algérienne, nous perdons notre temps. La question sensible de la Constitution, du Code électoral, exige des professionnels de ces questions-là. Qui sont les professionnels ? Ce sont des juristes dans le domaine de la Constitution, dans le domaine de la carte électorale et dans le domaine du respect des libertés publiques et des libertés privées. Il faut que le peuple algérien comprenne enfin que chaque personne qui a des compétences dans un domaine particulier doit exercer des responsabilités dans le domaine afférent. انا واحد اللي يدير خبز ما تقدرش ديرو يصنع الضوء تاع الدار كل واحد في بلاصتو يا جماعه الخير بوكو دي بريسي لا دنا فوا كون جي بروبوزي اون سوليوشن التيرناتيف باش ديستوري قلت بلي رشيد مهبول هاد فوا سي جو بروبوز دي افوكا هذه خطا قلت لي ما بغيتوش ميكانيشا دوك ما بغيتوش لي افوكا واش راكم باغيين سمير اش راكم باغيين يا جماعه الخير ما بغيتو لا ميكانيشا لا رجال قانون طلعنا لكم النيفو اش راكم باغيين دوكا الفيشي الكتورال الفيشي الكتورال فو دي سبيسياليست دو اسمح لنا والله يحفظك مي باردون مسيو je vous ai répondu que le président l'armée va remettre l'ensemble de ses prérogatives et le pouvoir exécutif à ce gouvernement de transition de la République algérienne qui devra avoir les pleins pouvoirs pendant ces 36 mois pour bâtir un état de droit démocratique, mettre en place les institutions qui protègent les libertés privées et les libertés publiques, mettre en place une constituante pour une nouvelle constitution et refaire évidemment le fichier électoral. Mais c'est dans un délai de 3 ans maximum afin qu'en décembre 2024, il y ait 3 élections en même temps. Élection présidentielle, élections législatives et élections municipales, avec, inshallah, des partis politiques qui vont présenter des programmes crédibles qui auront été rédigés avec des professionnels dans tous les domaines, domaine juridique, domaine économique, social, culturel, environnemental, scientifique, technologique. Kul haja fi blastha, s'il vous plaît, ne soyons pas pressés. Madame Kistia, je vous en prie. La gestion des affaires des wilayas, comment ? Mais c'est exactement la même chose. Qui fait ? À partir du moment où nous avons un gouvernement de transition de la République algérienne. Aujourd'hui, nous avons entre 48 et 60 wilayas.
il faut absolument redessiner la carte de l'aménagement du territoire. Je vous donne un exemple. Aujourd'hui, on a 60 wélis. Ces 60 wélis ont uniquement des compétences administratives. Mais nous avons besoin, dans les wilayas, de compétences économiques pour relancer l'économie, pour relancer les exportations. Donc je propose, par exemple, et je soumettrai ça à ce gouvernement de transition de la République algérienne, la mise en place, par exemple, d'un vice-wali chargé du développement économique et des exportations. Parce que, pourquoi il y a 4000 morts chaque année en Méditerranée ? Parce qu'ils n'ont pas d'avenir en Algérie, il n'y a pas de travail en Algérie. Donc on a besoin de compétences économiques aussi. Mais je fais confiance à ce gouvernement de transition à qui chacun de nous pourra présenter ses propositions pour mettre en musique cette nouvelle politique qui est essentiellement, je dis bien, axée sur deux missions. Une mission institutionnelle, c'est-à-dire la mise en place d'un état de droit démocratique, et une mission juridico-économique pour renégocier tous les contrats de gaz et de pétrole de façon à obtenir d'ici 5 ans 25% de revenus supplémentaires issus du gaz et du pétrole algérien. Un dernier chiffre, pas d'info. Fait 62, Jazeera كانت عندها 50% برك على البترول. الحمد لله مع الرئيس بومدين اللي كان ديكتاتوري ولكن كان يدافع على السياده الوطنيه والسياده الاقتصاديه. في 71 جزائر كانت عندها 80% من البترول تاع الجزائر. واليوم رجعنا للراول. رانا كيما 62، الجزائر عندها 50% برك من البترول تاع الجزائر. يعني aujourd'hui, il nous faut retrouver la confiance. Il faut que le peuple algérien fasse confiance aux hommes de loi qui ont des compétences et qui ont la confiance du peuple algérien. Tafoum Gadness, les Wakfo, Mal Hirak, c'est ce que j'appelle le Hirak Anoni, le Hirak juridique. Aujourd'hui, le Hirak populaire doit travailler main dans la main avec le Hirak Anoni, le Hirak juridique. Voilà pourquoi je remercierai jamais assez les femmes et les hommes de loi, et notamment les avocats ici présents, pour tout le travail qu'ils continuent à faire pour la mise en place d'un état de droit et pour la protection des libertés privées et publiques en Algérie. Et je tiens à remercier l'institution sécuritaire qui, malgré les instructions, nous a laissé, malgré tout, dans un espace non approprié, organiser cette conférence de presse. Et je tiens à vous remercier, vous, médias, femmes et hommes journalistes, pour votre travail exceptionnel dans des conditions extrêmement difficiles. Et enfin, je tiens à remercier Chab El-Jazeri pour son soutien, pour sa confiance, pour, j'espère, Inch'Allah, un état de droit démocratique en Algérie. Ou Barakallahu Fikoum, et à Fikoum Saha.